السلام علیکم تا بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے اللہ دے نام شروع کریں گے جو بہت نہایت کرم کرن والا تھے رحمت یعنی کہ اودی بستی بستی ران دی سجا غریباں تے تھے امیراں تے تا اج یعنی کہ میں فرسٹ ولاگ میں حنان ہی عادت سنے دے یوٹیوب چینل حنان افیشل اج تازہ ترین ولاگ کریں اللہ دے فضل و کرم دے نال شروع تا میں اج یعنی کہ یوٹیوب تے میری پہلی دہار ہے پہلی ویڈیو ہے تا اس تے کوئی ریسپانس دی کوئی ٹینشن کانی کیونکہ من پتی کو نہیں بیٹھے ہوندا کہ نہیں ہوندا لیکن انشاءاللہ ایڈیٹنگ اس تو بعد ہر قسم دی ولاگ دے وچ کوئی کمی انشاءاللہ کوئی نہ چھوڑتا اپنی جان دے تے اس بعد میں کچھ لوکل دیکھ کے اپریشیٹ کیا مثال طور تے ویلا منڈا جی یہاں دے بندیاں نے دیکھ کے تاں میں کہ میں ہی بڑھا سکدا ہاں یار کانٹیکٹ شروع تو شوق میں شروع تو ہی سوشل میڈیا تے آون دا لیکن ان کو نہیں میں کھڑا کام کرے سن لیکن ہن میں بالکل اللہ دا شکر ہے کہ میں سوچ کے دیکھ میں بلاگ بنا سا تے فنی ویڈیو اج ساری پہلے یعنی کہ سٹارٹ اپ اج اسا کرنا تے جمعہ دا دہاڑا ہے ہن میں یعنی کہ جمعہ پڑھن تے رات کو سد کے شت کے استعمال کرنا کیونکہ اج میں فرسٹ بلاگ چڑھے سن تے فرسٹ ویڈیو ہے میری اس چینل تے تاں امید کافی کہ تھن ویڈیو بہت چنگی لگن والی ہے تے ہن سیدھے اپنی موٹر سائیکل چکینے موٹر سائیکل سارا سامنے کھلا ہے تاں موٹر سائیکل چھک کے تے میں نے اسے دے جمعے تے تاں ہن سان مل جائے تے نصیب تے دیکھا نہیں میں کھتڑے ہے بہت سکون لگتا ہے بہت سکون اتنا سکون کے سوچ بھی نہ سکتے تے ہن میں تے پرے گھر پہلے گوچ کے نیت کر رہے ہیں پڑھ کے اے دیکھو اے والے پٹھے تے کپڑے تھانہ اپنی یاد ویو دکھاواں ویچ دیکھ سکتے ہو کہ تسا ایک پکھی یہ چھوٹی چھوٹی رکھن لگی ہوئی موٹر نال پانی آج لگا پیا ہے یعنی کہ سدرے لے گھر ہل لینے رہن تو یہ سارے بوٹے لگے ہوئے تم دیکھ سکتے ہو خوبصورت سین یہ سارا اگو سامنے والا گھر ہے دین کی وجہ تو نا تھی سمجھ آنی پی دین سائڈ دینا تمہیں اس سائڈ بن کے دیکھا تھا تو کپڑے نہیں والے پٹھے کپی لیا کیونکہ مال پرسوں ہی کپڑے ضروری ہوں گے اے پئی اے جانے داتری میں سنیا کپی دا گھا اے آگی داتری انہیں سب پٹھے کپ انہیں چھوٹے سے پٹھے کپا 1 2 3 گو تا اسا پٹھے کپ کے دن داتری نو تھائیں ساڑ کے تینے لوگ آکے پٹھے آلے تھائیں پیرا سن کیونکہ جانے والے بندہ میں نال سی سی کترہ سی سی تا لے جا کھڑے نہیں یہ تھی جا کھڑے اسے دبار جانے مال کتا ہے وہ کھاوے تا ویڈیو ریکارڈ کرنی ہے تھوڑا جا رولا بڑھن گے رولا کیا بنے رولا ان بنے جو اساری ہے جھا یعنی جھا جگہ دے رولا ہے تاں او چلدا پیا ڈال کے نال اساں سٹن کے کر تھن کے کری دکھائیں نے او کے کر سٹن دی وجہ تو آ دھن بھائی اتنا اپنے کے کر جا کے نو تساں بھائی کے کر سی تساں نے رکھ اساں کے جڑے رولا ہے اساں کے چمان جڑے تھو تساں یوز کرنی تے پاو اساں یوز کرنی تے اساں کے کر سٹن دے تاں انہاں سن یعنی جا کے بھائی کر چا کے وارننگ شارننگ دتی نے اساں کہ وارننگ شارننگ اساں منن کیا نہیں تاں تھن نہیں کہن یا گھم مسئلہ کے بنے تاں مین اثر جڑا بننا نا وہ اے اے علی گڑھ دے تو اگا سارا بننا ختم ہو جاندا اے جڑا ہن الا ال اے جھا پئی تے سارے مکمل طور تے رول علی اے پہلا سارا پہلا پھر اے تو سدے کے دے جے جھا سارے حال فلال جوز وچ اے ریڑی اے گا چگی اے سارا یعنی اساری جگہ تے کھلے یعنی کہ یہ جگہ تے اساڈا فی الحال ابتدا کردا ہے ہن اساں اگاں کردا سی تے کی تے اگاں فن ہن لکھیا تاں تاں اے جھا دے سندے سو اے سارے او پچھلے کے کرا گئے یعنی جڑے پچھلے ہیں تاں اے جڑے نواں کے کرا گیا سارے ٹھیک ہے اے نویں کے کر اساں سٹن تو سارے ایک سمجھو کہ اے وچ یعنی کہ جھا دا بہت سارا گیپ اے سارے پہلے کے کر پائیں یعنی کہ پہلے ایتھے قبضہ نہ کہ ایتھے پیچھے گھن کرو تے یہ ساری جھا اگا سا یعنی کہ قبضہ تھوڑا جا ودھائے تا انہاں آکھیا بھائی یہ تساں کی کر چاو اساں سٹ گتے لیکن او واتن ہن چاو ہرا لا نہیں تے اساں بھا لا دے ناں بھا لگ دی تے دے دیاں میں کھنکے بندا بھا دے وچ کے سسٹم بندا یا نہیں بندا بھڑے اسے تے تھن کہے سی انشاءاللہ فی الحال تا کوئی نہیں تے اے ایتھے تائیں مکمل جانی جو پڑا فی الحال قبضہ تھی اے ایدو میں تے یعنی کہ یہ جھا سا ودھا کے بھی آئی اپنے دے تاں اسے دا رولا فی الحال چلتا پیا تو ہوں پہن کے نا گھر کا سودا ختم تھی پیا گھر کا سودا کھنے آج چاول پکواں بریانی چنگی ٹائٹ کر کے میں نے پہلے سودا کھنے پہلے پال سال سیٹ کرنے کیونکہ یہ سارے خراب تھی دن والی کٹائنے سودی کھنے میں یعنی کہ سوال سامان سامان کھڑنا تو میں اپنے والی شادی کرنا ہے ٹی وی چاہنا ہے سارے کام کرنے پہلے بھی
5 kilo chini hit packer patti da chawal adha kilo bal ke la 2 lakh e sari aaj de video banane mein ہاں میں دکھایا تھا 5 kilo پورا 5 kilo کے پورے ہیں نہیں تو کیا تھا گھٹو نہیں دیا میرے پیسے شیوی جا کے تے سامان ہی نہیں تے سامان آ کے تو بس تو بات کر دینی بس اپنے ویڈیو کرنا ہے بعد فائنل لک دیکھ سن جو شٹ ہو گئے یعنی کہ تے ہن میں بس بات بھولا ہے ہر سے میں یہ نہ مت بھولا ہے نا ہم نے پے بس رکھنا ادھی تو بس سب بھولا نہیں نہ بات مزے دار جا رہے ہیں سادا سادا گھن کے دیمان بعد اسا ہوں اپن ان پہ لا دے جائیں تھوڑا سکون لوگوں جیسے کیونکہ پریشر زیادہ اون دی وجہ تو یعنی کہ پریشر کی وجہ پریشر کیڑی وجہ تو ہے پریشر کی وجہ تو ہے کہ یعنی رول نہ بن میں تے پریشانی تے تگھا پچھان تو سمجھ سمجھو کہ میں حالات جن کے کے جب بند فیل تھینا تا رول حال مو کو نہیں فی الحال جن کے اساں کے کوئی چاونی کالا شالا تقریبا ٹھک بنے نہیں میں دریا ہیں تے میں نے کہ اساں کے فی الحال کا ختم نہ چاہندے جڑا کچھ کر رہا نہیں کر کے میں اللہ جو بنائے تو کوئی نہ لیکن حق ہے نا سارا وہ اساں گھن حق نہ کنا کھانا چاہیے نہ کنا یعنی کہ گن کھانا نہیں چاہیے تا اے تبجی ہے میں کھادی اپنی سوچ لوجی جہاد بھی سنتا چی رولا لے گیا نا یہ مکمل جہاد ہے یار رولا چل رہا تھوڑے باڑی پانی تا اے اے توڑ تائیں ایرا رکھیا پہ فی الحال اے گڑی اس تو گاں ایرا توڑ تائیں رکھیا پہ فی الحال تا مین مقصد اے آکھن دا کہ فی الحال رولا ہے ہر جہاد رولا ہے تا تسیں سمجھ اد پہلے ولاگ کی تماشا مارن لگے کی فلم چلن لگے لیکن یہ سچے رول شولے سچ چل دے پین تے میں آ کے چلو پہلا ولاگ ویور نال شیئر کر چھوڑا اگلے شارٹ ویڈیو بنا دین پہلے ولاگ میں فل ویڈیو بنا دے تا تساں میرے ویو چیک کرو سبزی دے یہ ہن انہاں جڑے پلاٹ لگے کھلے پچھلے سال اساں لایا نے یہ جڑے وچ بوٹے لگے کھلے یہ مالٹا کنو موسمی ہر شاید نہیں مکس ہے ان کو نہیں بھائی ایک شاید ہر یار شاید ٹھیک سے جتنی مالٹے دی قسم ہوندی ہیں وہ مالٹے دی تے اے جڑے اے تے او اے تے اے والا اے بوٹے نبو دے تے ہن باقی جڑا رہ گیا نا اے ہن پرلے پلاٹ اے جڑی پرلیاں لینا پئی تا اے دوہائی تے اے پرلی پکھی جڑی جھات پٹھے تھوڑے جکھنے اے سارے چھالے اساں بہ ہن اس سال لاویں اگے پچھلے سال لائے تھے نا تے بات اساں کے ویکسین نہیں تھی صرف سرنگ بوٹ سن او سامنے تھانی سی پے سن اے اے صرف دو بوٹے سن تے ہن بات ایڈے تے انہاں یعنی کہ انہاں دو پچیاں جڑی ہیں انہاں چلا لاونا تا ہن بریانی پک دی بریانی وہ کھانے جانے تھانے انجوائے کرین اتے کھویں نہیں ہاں جڑے ساڈے ہن کہ نہ ایسن ان کے سنیں یار ایکٹر کیونکہ ایکٹنگ کرین ہیں جڑے تا انہاں نے کھاونی تے اپ ہی کھاونی تا ہن بریانی دا ویٹ کرین اے اتنا حرمی بندہ ہے کہ اسادی کوکر دے پچھ لگا ہوا دائی میں جے دھرن آیا نا اگو حرمی جان بہو حرمی بندہ بہو حرمی بندہ اس نو بھوکھو سی نا تا جے شے یعنی کہ اس نو گھتو جائے خاص ہی صحیح بندن جدے سلے سی دیا سی صحیح اگر ہوے رج جائے یعنی کہ کئی بارو یعنی کہ چوہا موہیا یا چڑی وغیرہ ناپ گنے نا ساڈے کیونکہ توریاں شوریاں لگی ہیں نا اتھانی چڑی اے ساڈا شکار کریں نا ناپ گنے نا بات ساری گل ہی نہیں سندا ہن اگو دیکھے اے نہیں بھائی من لکسن اس کانے اگو ہن تدال کرے سی ایزی تھن اکھی دکھاواں اکھی کھورے سونا ہے کہ نہیں اے میں گدا ہی کتی دے کے دو ہیں یعنی کہ ایک بلی مار گئی ہے تے اے بچ گیا اے بہو حرام ہی تھیا ودا اج کل تدی حرام جد گیا نا تدی نہیں حرام جد گیا او میں ختم کا اچھے سان ختم کا اچھے سان اے دیکھو نا اے ہونی پوچھ ہلدا پیا تے میں کو کھڑنا پیا اوئے چل مان تھی یہ اصل چ نا ککڑ گدیاں نویں نویاں گھر والے
ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਣ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਦੇਖ ਕਿ ਸਾਰੇ ਵੀ ਗਰੀਬ ਰਹੇ ਕੁਕੜੀ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਗਨੇ ਇਹ ਨ ਫਾਰਮ ਵਾਲੀਆਂ ਕੁਕੜੀਆਂ ਇਹ ਨ ਫਾਰਮ ਵਾਲੀਆਂ ਤਾਂ ਇਹ ਖਤਮ ਥੀ ਹੁੰਦੀ ਹੁੰਦੀਆਂ ਬਸ ਡਰਦੀਆਂ ਵਧੀ ਹੁੰਦੀਆਂ ਤਾਂ ਐਸੇ ਕਰ ਮੈਂ ਘਰ ਵਾਲੇ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਯਾਰ ਬਿੱਲਾ ਖਾ ਵੈਸੀ ਅਗਰ ਮੈਂ ਨਾ ਲੱਗੀ ਨਾ ਤਾਂ ਨਾਂ ਤੇ ਯਾਰ ਉਹ ਚੱਕੀ ਵੀ ਬੋਟੀ ਤੁਸੀਂ ਦੇਖ ਸਕਦੇ ਆ ਇਹ ਯਾਨੀ ਕਿ ਮੁਕੰਮਲ ਦੇਖ ਸਕਦੇ ਤੁਸੀਂ ਤਾਂ ਹੁਣ ਇਸ ਨੂੰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਖਾਣੇ ਆ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰੀਂ ਤੇ ਪੈ ਬਿਸਮਿਲਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਮਜ਼ੇਦਾਰ ਬੜੇ ਟੇਸਟੀ ਲੇਕਿਨ ਮੂੰਹ ਗਰਮ ਹਾਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਗਰਮ ਉਤਨੇ ਟੇਸਟੀ ਕਿ ਬਹੁਤ ਮਜ਼ੇਦਾਰ ਨੇ ਮਜ਼ਾ ਆ ਗਿਆ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਚਾਵਲ ਬਾਕੀ ਮੰਗੇ ਹਰ ਸ਼ਾਇ ਮੰਗੀ ਹੋ ਗਈ ਰਹੇਗਾ ਮਜ਼ਾ ਆ ਗਿਆ ਤੁਸੀਂ ਬਣਾ ਕੇ ਖਾ ਕਰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਇਸ ਨੂੰ ਖਾ ਲਈ ਕਰੀਦੇ ਹਾਂ ਅਤੇ ਥੱਥਨ ਮਿਲਦੇ ਹਾਂ ਹਾਂ ਉਮੀਦ ਕਾਫੀ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਵੀ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ ਸੀ ਅਗਰ ਸਾਡੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਕੇ ਲਾਈਕ ਕਰਕੇ ਪਹਿਲਾਂ ਲਾਈਕ ਨੂੰ ਹਾਲ ਤੱਕ ਕਲਿੱਕ ਕਰ ਛੋੜੋ ਹੁਣ ਅਸਾਂ ਯਾਨੀ ਕਿ ਸਮਣ ਦੇ ਮੂਡ ਚਾਹ ਲੇਕਿਨ ਹਾਲੇ ਐਡੀਟਿੰਗ ਕਰਨੀ ਹੈ ਤਾਂ ਅੱਜ ਵੀਡੀਓ ਤਾਂ ਕਰੀਦੇ ਪਏ ਥੈਂ ਐਂਡ ਉਮੀਦ ਕਾਫੀ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਵੀਡੀਓ ਅਸਾਂ ਚੰਗੀ ਲੱਗੀ ਹੈ ਅਗਰ ਸਾਡੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਕੇ ਲਾਈਕ ਕਰਕੇ ਪਹਿਲਾਂ ਲਾਈਕ ਨੂੰ ਹਾਲ ਤੱਕ ਕਲਿੱਕ ਕਰ ਛੋੜੋ ਕੱਲ੍ਹ ਤੱਕ ਕੇ ਲੀਏ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।